إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولی. حاضرین مجلس، سامعین و ناظرین، انسان بنیادی طور پر شکی مزاج گزرا ہے. ماننے پہ آئے تو اپنے آپ کو سب سے زیادہ عقل مند، دانا بینا سمجھے اور اسے پوری زندگی اپنی عقل بھیجا دکھائی بھی نہ دے تو مانتا ہے کہ میرے سا کوئی اور نہیں. انکار کرنے پہ آئے تو لاکھوں نشانیاں دے کے، آیات دیکھ کر، معجزات دیکھ کر بھی انکاری ہو جائے